حسین دی ماں راضی ونڄی۔ شرم کر کے نہ روویں، تیری آئندہ وݙا مقام ہے، ارمان ہے، جینوں بھانویں اونوں لوگ ودے روندے۔ جی، بسم اللہ کراں، ماحول ݙٹھا۔ آہدی ہے، کیوں دیر لائی؟ ملکہ، میں قاری دا قرآن سݨدی رہی ہاں۔ آہدی ہے، کتھاں؟ بازار اچ۔ آہدی ہے، لوگاں دے رش اچ قرآن سݨی۔ اگر کݙاہیں میرے پیراں دا سݨیا؟ آہدی ہے، ملکہ، تیرے پیر سوہݨا پڑھدے ہوسن، جیندا میں سݨیا، اوندا جیہا کئیں پڑھݨے، دھڑ کوئی نہیں، سر نیزے تے چڑھا ہے۔ کئی عزت آلی بھیݨ ہے جیڑھی آہدی ہے، پڑھ قرآن، میں کدی بازار آئی ہاں۔ آہدی ہے، لڳدے اجڑ ڳئی ہاں، جیڑھی بھیݨ بازار کداہیں نہیں آئی۔ حسین دی ماں راضی ونڄے۔ اے اللہ ڄاݨے کون ہے۔ پہلا خواب ݙٹھا۔ بھائی جان زندگی ہوں۔ میں نوکر ہاں، پہلا خواب۔ رسول پئے فرمائن، قرآن زمین تے۔ آہدی ہے، ہݨ پئی سݨنی ہے۔ بھرا دا دھڑ کوئی نہیں۔ سر نیزے تے قرآن پڑھدا ہے، کئی عزت آلی بھیݨ ہے، جینوں راہ نہیں لبھدا۔ تے شادیاں نے ڈھول طبل بگل کیویں بند ہوئے؟ لوگاں نوں کیویں رحم ہے؟ آہدی ہے، ملکہ، او اتنی عزت آلی بھیݨ آئی جیڑھی ٻولی ہے، حتیٰ کہ اٹھاں دے ڳل دیاں گھنٹیاں خاموش ہو ڳئی۔ آہدی ہے، پتہ نہیں او کون ہے جیڑھی اٹھاں دیاں گھنٹیاں خاموش کرا ݙتی ہیں۔ میں او قیدی ݙیہدی، غیرت مندو، قیدیاں دا نام آیا۔ آواز آئی ہے، ملکہ، بازار نہ تیرے آوݨ دا ماحول نہیں۔ کچی آلیو، جتھاں نوکر نہیں آوݨا، اتھے بغیر برقعے دے آ۔ شرابیاں دا رش، آہدی آئی، برقع ݙیو، میں اڳلے موڑ تے ولا ݙیساں۔ جوانی ماݨو۔ جی میں نوکر ہاں۔ پریشان ہو ڳئی۔ غیرت منداں، نوکر آہدی ہے، ٹھہر۔ میں دروازے تے دربان نوں آہدی ہاں، ونڄ کتے نوں اطلاع ݙیوے۔ میرا ٻہوں اوکھا جیہا ویݨ ہے، ستر، مشہور ستر۔ غیرت منداں، ٹر پئی۔ دروازے تے نوکر نوں آکھیس، ونڄ یزید نوں آکھ، ہندا پئی آہدی ہے، میں قیدی ویکھݨے۔ جیڑھے ویلے نوکر ٹریا، گھر دا نوکر آیا ہے، کتا شراب دا جام ہتھ اچ۔ نوکر نوں آہدا ویہہ ڳیا، آہدا جلدی کر، کیا ہوئے؟ آہدا تیری بیوی آہدی ہے، میں بازار اچ قیدی ویکھݨے۔ آہدا جلدی کرو، بازار بند کرو، میری غیرت دا مسئلہ ہے۔ روندے پئے، زمانے دا بے غیرت آہدا، میری غیرت دا مسئلہ ہے۔ راضی ونڄے۔ بسم اللہ کرنا۔ آخری وے تڑپ ڳئی۔ انتظار اچ کھڑی کھڑی تھک پئی۔ عزیزاں کیا قناتاں لواؤ۔ قید خانے دے اندر قیدی لحظے واسطے بھیج ݙیو۔ دروازے تے قیدی نوں ٻلہا ݙیو۔ ہندا ہی ویلا آوے، فاخرہ لباس پاوے، ہتھاں زیور ہوون۔ ہندا او سر تے چادر کیتی جیندے سونے دیاں تاراں ہن، قیمتی لباس پایا۔ کنیزاں کرسی چائی جو میں تاں تھک پوسی، او جیڑھے حیران ہو کے پئے سݨدے ہو۔ غیرت منداں ٹر پئی۔ آ کے منبر دی قسم ہے، بھئی تھک پووے تاں کرسی تے ٻہسی۔ اللہ درجات بلند کرے، چاچا غلام حیدر فدا کروڑ آلے۔ او فرمیندے ہوندے ہن، منظر کیا ٻانہی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں۔ او مٹی تے ٻہہ ڳئیاں بھیݨیں شبیر۔ حسین دی مہاراج جی، میں نوکر ہاں جی، ہزار دفعہ آکھاں، مٹی تے ٻہہ ڳئیاں۔ ہندو ہندا ٹری ہے، نوکرانیاں نال قریب آئی ہے۔ نوکرانی بیمار نوں آہدی ہے، قیدی راہ چھوڑ، ٻہوں وݙی پردہ دار پئی آندی ہے۔ سیدہ دے مالکݨ نوں آکھ میرے نال اوہے جیندے سر توں چادر ڈھلی آ، ݙینہہ چھپ ویندا، میں ٻہوں وݙا پردہ دار ہاں۔ آیو میرا اللہ، پریشان ہو ڳئی ہے۔ آہدی ہے، ٹھیک ہے، توں وݙا پردہ دار ہوسیں، لیکن میری مالکݨ ہے، اے راہ چھوڑ، سیدہ دے پردہ کر کے گزر ونڄ۔ میں تھکا ہویا، اڄ میکوں ٻہݨ ݙے۔ غیرت منداں آہدی ہے، نہیں قیدی، اٹھݨا پوسی۔ سیدہ دے ناراض نہ ہوویں، مالکݨ نوں آکھ، جے گزرنئیں، مالکݨ نوں آکھ، جے گزرنئیں، میں دیوار دے منہ کر ٻہناں۔ آپ عبادت تے اٹھ پوندا ہووے، عبادت دی منزل وت پوسی۔ عبادت تے اٹھ پوندا ہووے، عبادت دی منزل وت پوسی۔ کول آ کے آہدی ہے، قیدی منگ کے ݙیواں؟ سیدہ دے سلام ولا۔ آہدی ہے، قیدی میرا سلام ہووے۔ سیدہ دے ہندا ناراض نہ ہووے۔ تھک میں پئی، ہک دم آواز سلام ولا۔ آہدی ہے، قیدی لڳدے توں سلام واسطے سکدا ودیں۔ سیدہ دے تیرے سلام دی لوڑ نہیں، مینوں کائنات جھکدی ہے۔ وت سلام کیوں آہدیں؟ سیدہ دے تیرے ہتھ مندری ہے۔ میݙے پیو مظلوم دی ہے، آہدی ہے لہا ݙیواں؟ سیدہ دے مندری تے ݙیسیں، نال انگلی آئی، جینوں بھیݨیں ڳلیندیاں تیرے شہر۔ التماس ہے، اے بارگاہ بستی چاندہ تہاݙے سامݨے زیر تعمیر ہے اور پہلے بھی اہل علاقہ دا خوبصورت تعاون ہے۔ انجمن دے جیڑھے رکن بارگاہ مجلس عزا دے وچ موجود ہیوے، جلدی جلدی اسے بارگاہ دی نیاز اکٹھی کر گھنو۔ اور مومنین کوں بھی التماس ہے جو سارے عزادار دل کھول کے بارگاہ دی نیاز ݙیو۔